کرے کنڈ کا نتیا اور کرے داڑے خنان کرے باغ سٹی کرے میٹ کا سر سو کا سر تو نم پر گئے اتا ویڈیوز جوڑ کے نم اس کن گدرے فن لیکن نرات ہم نمبر سن خنان کرے میل تے چین کرنگو براوی تے چین پارا تے بازک پارا تے میل تے کرگنگو را کرے میل تا زیا درسمک مر روتے کرے چین کرے نون کرے دا مالدات تا مرا مالک کرے روتے کرے سالانہ اسی را چین کرے انونو کرے اوتے کی ایلو کی رہے اور اوتے پجاتے چین کی رہے تو دا ورڈ کرے نن داڑے رفینہ کی دانا انت مقصدی اور داڑن کرے انت فائدہ داتی ملے کی یاداتا مال دا مالتی انت داڑن کرے فائدہ انت نقصان مرک. السلام علیکم خواجہ. وعلیکم السلام خواجہ. پینے تن پاس عبدالقادر دا چین نا والٹ کنے پاس داد انت تک چین پارے داد چین دا خاطر ہم پارے کی داد کرغار اگولن میٹ مرک صفا جو دا کنا کنا او میل مرک صفا ولن سوئر فک حضور مرک ولن دا کاس پہ کار غرض مرے رے بوپ مرے رے غالی مرے رے بالشت مرے رے وہ غرض داکتے مرے رے ولن میل سوئر فک حضور مرے ولن سودا کیستے مرے کی کنا پیسے دا خاطر اندا تینا کر گئی. اچھا دا کر گئی نا اس فائدہ دام من کی کدا چچڑا کو دا کے کینگو وائرس پارت او دا لازمان مستقی مسو. اچھا او دا سرکار اسو دا گپ پکم بفکم. اچھا نن کنے کرے دا مال کی کرے بیماری مری کو تک مال سرکار دوائی تے سکے یا این جی او ز کسر کارم کرے رہے آیا نو کنڈ نون بسنو بفا بفا کیچ بفا تبا. اچھا اچھا نن کنے دا جدید دور ٹیم نون دسکان کم درکا چے یا کین چیز مجبوری مرکن با مجبوری تو نقصان سارے الے مجبور نہ مر کے اندا تے سرکار ان خواص کے سرکار ان پر خواص مال دار تکن مری تو مشین اس بڑے دا انت کی کاستے کی تا بس کر گئی نہ تھا او الے سرکار سرکار ان دا گزارش کپیس مال دو مال تکی کرے دوائی بس سکے یا کاستے تے مخلوق بس سکل کے فیکٹری تک درے رہتا دوائی نام تو بڑے دوائی تو ہرا تے سرکار سرکار من دا گھپ تک جگر کر میں تا جگر درد خیر ہے اس تنا دیر دسو چالڑی گزمر کوٹے دس بفق نان پاش کپ گڑا نو کین چھا. اچھا اسی خاص اخس اسی میشن سودا مری داٹ میشن لا اس کا سودا مفق بس منتوار یقینا عبدالقادر رڈ موجود اس ونا پاری کرے دا چین کنن فائدہ دا دی اس تو دا میل کرے پزور مرے رہے اور او تارا بیماری کو عمر مرے رہے ولا او تو بدن صاف مرے کا تو دوں کے کینگو وائرس نہ یا کرے چچڑ نہ خطرہ مریک تو او توجہ نم کرے دا کرے ویلو مریک اور کرے معلوم مریک کہ دا ایوانٹ چچڑ رے فقط تو یقیناً ارا کی حکومتی سطح باعدے کرے ارا مالدا کو تک مال دوائی رائی کرے رہے یا کرے پین اتا مسئلہ مسائل مسرو تس کا ڈاکٹر سر مسور ہے آیا داسا مس کے ہم ڈاکٹر تھے اور حکومت مس کی دا مالدا سر من کے پاس تو مو مسین پینم ویڈیو نشان ترون.